اس اکھاں تے بال چراغ خاور، او لبھدی آر تے پار بس تیری خاطر۔ او لبھدی آر تے پار بس تیری خاطر۔ تے آواز کیتی، آکھیا، تیرے ذکر، تیرے ذکر، او تیرے ذکر مقدس دی نال برکت، تیرے ذکر مقدس دی نال برکت، دلاں وچ قرار ہے تیری خاطر، دلاں وچ قرار ہے تیری خاطر، ہم تیری کریمی دی خیر منگتے، وہ کھلا دامن نادار ہے تیری خاطر۔ گناہگاراں تے رہندا احسان تیرا، ہر اک ظالم بیدار ہے تیری خاطر، ہر اک ظالم بیدار ہے تیری خاطر۔ تیرے طالب فقیراں دی بزم خاور، تیرے طالب فقیراں دی بزم خاور، جمی وچ پھٹوار ہے تیری خاطر، او دی کملی۔ پر رب فرمایا محبوبا، پر رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ فرش والے، عرش والے، فرش والے، عرش والے، دیوان سارے تیرے نے۔ فرش والے، عرش والے، دیوان سارے تیرے نے۔ خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا۔ خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا۔ کسے منگتے نوں نہ موڑیں، کسے منگتے نوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ کسے منگتے نوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ عرش والے، عرش والے، عرش والے، عرش والے، دیوانے سارے تیرے نے۔ او رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ لو جا۔ بڑے پیارے کلمات نعتیہ عزیز نے تساں دوستاں دی نذر کیتے۔ میں خصوصی ایک چاہت ہے، پیر و مرشد سید کامران شاہ صاحب عرف کامی شاہ صاحب، انہاں دی نذر، اور ساڑے خصوصی مہمان آئے میرے بھائی سیاسی سماجی شخصیت چوہدری فیصل صاحب، او ساڑے علاقے نی پہچان ہے، اساں انہاں کی ویلکم آنے ہاں، انہاں دی نذر۔ اور میرے عزیز حسین آباد توں تشریف فرما راجہ اخلاق صاحب، اساں انہاں کی ویلکم آنے ہاں جی۔ اور ساڑے محترم طیب جعفری صاحب، چیئرمین سرکار فائف نے وے، تے وقار عباسی صاحب، تے ملک عامر صاحب، دیگر جتنے ہور صاحبان ہیں۔ عاشق زار اک بارگاہ حضوری وچ التجا کرنا پیا، او کیڑی؟ آس وصل دی ہے باوجود اس دے، ہر فریاد اک نامراد آئی۔ نصف شب جرسِ کاروان سنیا، میں سمجھیا میری امداد آئی۔ او جس دی خاطر نذرانہ دل و جان میرا، کیوں نہیں طیبہ چوں اجے او باد آئی۔ جاں کوئی روندا تے طالب رب نوں شک پیندا، شاید اس نوں مدینے دی یاد آئی۔ جنگ لڑاوندا تے طالب نوں شک پیندا، شاید اس نوں مدینے دی یاد آئی۔ تے فقیر شاعر حنیف حنفی سرکار نا بڑا پیارا شعر، او وی بڑی محبت نال سرکار نی بارگاہ وچ اک التجا کرنے ہو کوئی، یا حضور قبول دعا کریا اے۔ یا حضور قبول دعا کریا اے، او میرا روضے تے آون نوں دل کردا، جتھے جتھے، جتھے جتھے سرکار تشریف ہوئے رکھی، اتھے پلکاں وچھاون نوں دل کردا۔ یا علی روضہ اے، یا علی روضہ اے مبارک دی نال ویسنے، چماں چماں کے لاون نوں دل کردا۔ او کے دے زانو کر کے نظر، دلی دکھڑے، دلی دکھڑے سناون نوں دل کردا، دکھی دل دے مٹی ارمان جاساں۔ دکھی دل دے مٹی ارمان جاساں، تڑپ تڑپ مر جاون نوں دل کردا۔ حنفی ترسے، حنفی ترسے مدینے دی گڑا جسم، کفن نیراں دا پاون نوں دل کردا۔ حنفی طرف مدینے دی ٹراں جس دم، کفن لیراں دا پاون نوں دل کردا۔ تے ہک ہور عاشق او صدا کرنا پیا، کیڑی؟ میں تلیاں نبی دیاں چمدا، میں تلیاں نبی دیاں چمدا، جویں آوندا خاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چمدا، جویں آوندا خاک مدینے۔ میں لیندا نام محمد دا، نال تکدا شان محمد دا۔ میں لیندا نام محمد دا، نال تکدا شان محمد دا، نال تکدا شان محمد دا۔ اوہدے قدماں دے وچ پیندا، اوہدے قدماں دے وچ پیندا، جویں آوندا خاک مدینے دی۔ اوہدے قدماں دے وچ پیندا، جویں آوندا خاک مدینے دی۔ میرے نبی، میرے نبی، میرے نبی نے چند نوں توڑیا سی، نالے توڑ کے فیر اونوں جوڑیا سی۔ میرے نبی، میرے نبی نے چند نوں توڑیا سی، نالے توڑ کے فیر اونوں جوڑیا سی، نالے توڑ کے فیر اونوں جوڑیا سی۔ کتھے میں وی موج او تکدا، کتھے میں وی موج او تکدا، جویں آوندا خاک مدینے دی۔ کتھے میں وی موج او تکدا، جویں آوندا خاک مدینے دی۔ میرے نبی، میرے نبی، میرے نبی قرآن سناندے سن، خوشی ہو کے صحابہ سندے سن۔ میرے نبی، میرے نبی، میرے نبی قرآن سناندے سن، خوشی ہو کے صحابہ سندے سن، خوشی ہو کے صحابہ سندے سن۔ میں وی گلاں نبی دیاں سندا، میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا خاک مدینے دی۔ میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا خاک مدینے دی۔ میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا خاک مدینے دی۔ بیٹھ جا بھائی، میں وی گلاں نبی دیاں سندا، جویں آندا خاک مدینے دی۔ بڑی پیاری نعت پیش ہوئی ہے، چونکہ سادات نا گھرانہ آ، پیر و مرشد سید کامران شاہ عرف کامی شاہ ساڑی بزم موجود، سید ذاکر شاہ صاحب اور جناب چوہدری فیصل صاحب ہرمیرا تو تشریف فرما ہوئے، چوہدری احسن صاحب گرجا ثاقب چیئرمین اور نثار بھٹی صاحب، سرفراز بھٹی صاحب، بلال بھٹی صاحب، انہاں سارے سجناں نی نذر بچیاں دا بول، مولا علی مشکل کشا، کیونکہ سرکار نی حدیث ہے کہ جس کا میں مولا، اس کا علی مولا۔ چند بول میں پیش کرنا، یاور صاحب نے لکھے، خصوصاً میں نذر کرنا کامی شاہ صاحب ساڑی بزم موجود اور پیر و مرشد سید ذاکر شاہ صاحب۔ نعرہ حیدری کرار دا مار کے تے، ہویا کون میدان جس ماریا نہیں۔ بنیا علی دا جڑا غلام صدقو، دسو کس نوں علی نے تاریا نہیں۔ جڑا علی دے نام تو ہے منکر، اوئے اس نوں ولی بھی کسے سہاریا نہیں۔ خضر علی دا سچا ملنگ جیڑا، او تے کسے میدان وچ ہاریا نہیں۔ بھائی خضر علی دا سچا ملنگ جیڑا، او تے کسے میدان وچ ہاریا نہیں۔ نعرہ حیدری ماریا، نعرہ حیدری ماریا، ڈبدا جاندا ساں، او مولا علی مینوں تاریا ہے۔ اساں حیدری دیوانے، اساں حیدری دیوانے، ساڈی صدا علی اے، مشکل کجھ نہ جانا، مشکل کشا علی اے۔ اساں حیدری دیوانے، اساں حیدری کینوں منیا، منیا احسان مولا۔ من لے توں قراری، مکنا ہی سارا رولا۔ دنیا تے آخرت وچ کرنی ہوا علی اے۔ اساں حیدری دیوانے، اساں حیدری دیوانے۔ یاور دا دل علی اے، یاور دی جان علی اے۔ یاور دا دل علی اے، یاور دی جان علی اے۔ کل کفار دے مقابل، کل ایمان علی اے۔ خیبر ہویا تے مرحب، شیر خدا علی اے۔ اساں حیدری دیوانے، اساں حیدری دیوانے۔ ساڈی صدا علی اے، مشکل کٹدا جانا، مشکل کشا علی اے۔ اساں حیدری دیوانے، اساں حیدری دیوانے، اساں حیدری دیوانے، اساں حیدری دیوانے۔ لو جا۔ ایک خصوصی ساڑے مہمان آئے، ساڑے بھائی ملک عامر صاحب اور راجہ آصف صاحب، انہاں دی اجازت ہے تے مداح مرشد، منبع ولایت، مولا علی مشکل کشا، شیر خدا، چونکہ ساڑی محفل نے منتظم اعلیٰ پیر و مرشد سید اشتیاق حسین صاحب سرکار بیٹھے، انہاں نے زیر سایہ ساڑی کیا مجال ہے اساں کچھ گل کہہ سکاں، لیکن جو کچھ بھی اساں جاننے ہاں تساں نی نذر کرساں۔ تو پیر و مرشد سید کامی شاہ صاحب، انہاں دی نذر، تے خصوصی ساڑے پیر سید ذاکر حسین شاہ صاحب اور میرے بھتیجے ندیم چٹھا، دروالا شہزیب چٹھا اور بلال پکھڑال دروالا تے چوہدری عدنان، انہاں ساریاں دی نذر کرساں۔ تے میرے بھائی چوہدری فیصل صاحب ساڑی محفل تشریف رکھنے پے، اور میرے نال تعلق، ویلکم، جی آیاں نوں۔ تے طیب جعفری صاحب، انہاں دی نذر آ، راجہ اخلاق صاحب حسین آباد تو تشریف فرما اے۔ دیگر اور بھی جتنے سامان ہیں، ساریاں دی نذر میں کرنا۔ میں ملنگنی میں ملنگنی کرم سرکار دیاں۔ میں ملنگنی اچھے سرکار دیاں۔ تائیوں نعرے علی دے، علی دے، او تائیوں نعرے علی دے ماردیاں۔ میں ملنگنی اس دربار دیاں، میں ملنگنی اس دربار دیاں۔ او دوروں دوروں مرید تھکاندے نے، او دوروں دوروں مرید تھکاندے نے، او دوروں دوروں مرید تھکاندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے۔ دوروں مرید تھکاندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے۔ دوروں دوروں مرید تھکاندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے۔ حق علی، علی، علی۔ یا کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ علی نوں یاد کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ ساڈے پیر دی شان نرالی اے، اتھے آندا ہر کوئی سوالی اے، اتھے آندا ہر کوئی سوالی اے۔ ساڈے پیر دی شان نرالی اے، اتھے آندا ہر کوئی سوالی اے، اتھے آندا ہر کوئی سوالی اے، اتھے آندا ہر کوئی سوالی اے۔ علی، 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 رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ علی نوں یاد کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ او سوہا جھنڈا ہتھے وچ چانے آں، سوہا جھنڈا ہتھے وچ چانے آں، سوہنے پیر دا جشن منانے آں۔ سوہا جھنڈا ہتھے وچ چانے آں، سوہنے پیر دا جشن منانے آں۔ نچ نچ دھمالاں، نچ نچ دھمالاں پانے آں، سوہنے پیر دا جشن منانے آں۔ او نچ نچ دھمالاں پانے آں، نچ نچ دھمالاں پانے آں۔ علی، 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 علی۔ یاد کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ علی نوں یاد کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ دوروں دوروں مرید اتھے آندے نے، او دوروں دوروں مرید اتھے آندے نے، سوہنے پیر دا عرس مناندے نے۔ دوروں دوروں مرید اتھے آندے نے، سوہنے پیر دا عرس مناندے نے۔ دوروں دوروں، دوروں دوروں مرید اتھے آندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے، سوہنے پیر دا جشن مناندے نے۔ علی، علی، علی نوں یاد کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ علی نوں یاد کرو، رل کے فریاد کرو، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا، اے غریباں دا ایہو آسرا۔ چونکہ میں ایک اور قصیدہ، مولا علی مشکل کشا شیر خدا، منبع ولایت سرکار نی مدح وچ تساں جتنے بھی صاحبان آئے ہو، سارے دوستاں کی میں نذر کرنا۔ خصوصی نونا تو پیر و مرشد سید اختر حسین شاہ صاحب ساڑی محفل تشریف فرما اے، اور جس بزم وچ سادات موجود ہون، اس تو بڑی بزم میں کوئی بزم نہ سمجھا۔ میں کل بھی پیراں نال گل میں کرنا ساں کہ جس علاقے وچ آنے اللہ نے ولی مدفن ہون، تو کوسوں دور اس میرے سوہنے مالک نیاں رحمتاں ہونیاں۔ تو جتھے آیات بیٹھے ہون، پھر سفر تھوڑا ہور لما کری گھنو۔ کیا آخنے مرشد؟ کریم رب دے کریم جانی، نو سب تو پیارا علی، علی۔ راہ پچھنیاں خیبر دا، پنج نعرے پنج تن دے، 1.25 لکھ نعرہ حیدر دا۔ پنج نعرے پنج تن دے، 1.25 لکھ نعرہ حیدر دا۔ کریم رب دے کریم جانی، نو سب تو پیارا علی، علی۔ کریم رب دے کریم جانی، نو سب تو پیارا علی، علی۔ او بخت والے نے لوگ، لوگ، جنہاں دا نعرہ علی، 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 علی۔ کریم رب دے کریم جانی، نو سب تو پیارا علی، علی۔ جو اوہدے در دا غلام بنیا، او سارے جگ دا امام بنیا۔ جو اوہدے در دا غلام بنیا، او سارے جگ دا امام بنیا، او سارے جگ دا امام بنیا۔ وہ غوثاں قطباں قلندراں دا ازل تو نعرہ علی، علی۔ وہ غوثاں قطباں قلندراں دا ازل تو نعرہ علی، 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 علی۔ جے کرنا چاہنا ہے تو عبادت، علی دے چہرے دا کر تصور۔ جے کرنا چاہنا ہے تو عبادت، علی دے چہرے دا کر تصور، علی دے چہرے دا کر تصور۔ سراں دا کعبہ ہے مکے اندر، دلاں دا کعبہ علی، علی۔ سراں دا کعبہ ہے مکے اندر، دلاں دا کعبہ علی، علی۔ نہ مینوں دشمن دی کوئی پرواہ، نہ مینوں طوفان دا کوئی خطرہ۔ نہ مینوں دشمن دی کوئی پرواہ، نہ مینوں طوفان دا کوئی خطرہ، نہ مینوں طوفان دا کوئی خطرہ۔ جدوں وی مشکل بنی ہے سر تے، زبان تے آیا علی، علی۔ جدوں وی مشکل بنی ہے سر تے، زبان تے آیا علی، علی۔ فقیر ہاں میں، علی دے گھر دا فقیر ہاں میں۔ میں حیدری ہاں، میں حیدری ہاں۔ ساڑے محترم چھوٹے بھائی راجہ وقاص صاحب، فخر کرپا، اساں انہاں کی ویلکم آنے ہاں۔ اور میرے چھوٹے عزیز ندیم چٹھہ، فخر دروازہ، پیر مرشد سید ذاکر حسین شاہ صاحب۔ میں حیدری ہاں، میں حیدری ہاں۔ میں حیدری ہاں، میں حیدری ہاں، میرا آوارہ علی علی۔ میں حیدری ہاں، میں حیدری ہاں، میرا آوارہ علی علی۔ وقت والے نے لوگ، لوگ جنہاں دا علی علی، علی علی۔ کریم رب دے کریم جان، سب سے پیارا علی علی۔ کریم رب دے کریم جان، سب سے پیارا علی علی۔ باری تعالیٰ، نعت سرور دو جہاں توں بعد چند بول میاں محمد بخش رحمت اللہ علیہ عرف کھڑی سرکار نے پیش کرنے ہاں۔ اس توں بعد اگر شاہ صاحبان نی چاہت ہوئی، اساں کوشش کرساں۔ چند بول پیش کرنے ہاں۔ صف نوکر۔ واہ جی واہ۔ رحمت دا بھی آ خدایا، پاک شفا کر یریا۔ جھوٹا آسی امید میری دا، کر دے میرے بریا۔ رحمت دا بھی پا خدایا، پاک شفا کر یریا۔ جھوٹا آسی امید میری دا، کر دے میرے بریا۔ اللہ۔ اللہ، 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 او، اللہ، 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 اللہ۔ ساڈا پار نہیں اس بارے کدے آوے۔ ہوون فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے۔ سدا بار تئیں اس بارے کدے آوے۔ ہوون فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے اللہ۔ آبادی، کامی شاہ صاحب کی طرف زندہ باد۔ واہ جی واہ۔ چند بول میں پیش کر رہا ہوں۔